Miss Jackson. Ooh, I am for real. السلام عليكم ورحمة الله وبركاته، معكم ممكن اكيد زعيم اللي تغالوا معاه. ايك يا ابو عتب، حياكم الله. ونكمل سلسلة تختيم Resident Evil 5. اخر مرة كنا او الحلقة السابقة كنا يعني اللي شخنا من شهرين هما ولا ثلاثة؟ لا، اثنين. اثنين شخلناهم وبعدين انحشنا لانه في عدد زومبي كثار وكذا، وانفجر المحل وانحشنا بالقارب، ودحين بنكمل. نعم. انا خلاص ready ترى عن نفسي، انت ساعك okay. بتحوس زي اول. لا لا لا. What happened to Irving? Ah. Well, he can't have gone too far. Josh. Thanks. Thank you later. We got company. I'm on it. Got you coming. كيونا. okay، بالقوارب لحقونا. Hang on tight. والله يا اخي إلا ويسكر بيجون. مصيبة. دقيقة، القوارب ما في احد يسوقها. المشكلة هنا. كنت بقول حتى علمهم يسوقوا. اوه اوه wow. علمهم يكونوا ساحرين. والله مشكلة بدل ما يلا عندك. استنى لازم ارجع. خلاص ايوه. البراميل. عندك البرميل هذا بحاول اجيبه. شيل ده اللي على اليسار. وين؟ لا استنى. اوه البراميل. ايوه. اوه المكان ذا، يلا. استعد استعد. See what you two can do to get it open. هي في السلاح اللي هنا باخذها، ها؟ طيب. انتبه انتبه. شيله ذا. يا سلام. لانه في خلاص، خلاص. emblem هنا باخذ. okay. مو هنا، مو هنا. المنطقة اللي بعد هذه دق في السلاح. طيب فك هذا. انا بأجري الا اللي عندك، اسحب على ذولا. طب انا أو، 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 أيوة، تعال، تعال. يا ساتر. تعال، تعال بسرعة. امشي، امشي، امشي. All right, let's go. تمام. اتري، اتري. اوه ايوه، انحني، انحني. بالله كيف انا معاك بالجو، صدت هذا. فنانة، فنانة، فنانة. شيل ده. اوكي، اوه اتذكر هنا في كمان ناس يمسكوا خلاطات. يا الله المكان ده اكرهه مرة. هات شيله ذا. إيه، إيه، هذا كل مكان، كل مكان. أي، أي. أنا بس بشرد من القارب دحين. يا والله شوف كيف. Yes, برجع we know للسلاح. what to do. ما ادري اذكر الرشاش على ما اظن ولا ايش؟ ايوه، ايوه. أيوة، خذ كفر، اهم شيء هنا. خذ كفر. يا ساتر، خلاص شلت واحد، باقي اللي على اليمين. تقدر تشيله، شيله. ايه خلاص شلته. يوه يبالي والله انتبه اكثر. اي دقيقة دقيقة، عندي بيض؟ او بس عندي بخ بخ، خلي بعدين. لا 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 لا. وينه؟ اوه شزقان احتاجه. تعال عندي عشان هاي اللي ذك، تعال. انا بس هنا في ذول السهامين انا بشيلهم لاني ما ارتاح وهم موجودين. تعالوا ما عليك، باقي تعال. واحد. انا احميك، تعال. ايوه يا سلام. وينك فيه؟ ايوه انت قدام. ايوه هنا اتذكر في سلاح تاخذه. ده من اول قاعد اتكلم ما عرفت توك تدري. لا تشيله، لا تشيله، انتبه، لا تشيله، لا تشيله، لا تشيله. ده. هذا. عورك ترى بعد. Area is clear. انت روح مع الجهة هذيك. طيب الثانية. كأنك تقدر يعني. ايه. ليش انا؟ ليه مو انت؟ انا يا اخي انا اقرب من ذي المنطقة. انا يعني ما كنت تمر لها يعني. رح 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 الله يصلح. في نعناع هنا احمر. يا سلام رصاص sniper، هذا هو المطلوب. ورصاص sniper ثاني، يا سلام، هو ذا الكلام يا فندم. اشبك اشبك هذول اتباعي هذول، اشبك انا اشيله. خلاص انا طفشت، شلت اللي عندي. طيب شوف تكتر هرجة هذا اشيلك بالخلاط، تفهم؟ يا اخي هيا. طيب بس بفرق. اوه رصاصك، اوه جوهرة. خلاص يلا. ايه بنزل. يلا ولاك. لك خلاص، لك خلاص، لك خلاص، خلصت، خلصت. هو الطوري جو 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 جو. هدف على البلا. والله الفراشات هذه أكره لها. أفقع، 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 تعال. الله أنا يشيلها. جنبك، ما عليك، أنا جنبك. لك أنا جنبك. لك ما بتتحرك ولا بعورك؟ بدي عورك إذا ما جيت. لك تعال، تعال. افجر ذا. ايوه كذا خلاص انا ارتحت. Let's kill bush, this bullshit. ايش بقى طالع فيه؟ aboard that ship. Hold on. Be ready. What are you going to do about them? You're just one of Excella's playthings. It was your master who was supposed One to more time. What are you going to do about them? Here. All right. All right. I'll handle it. Use it. This. Won't you two just die already? You're making me look bad. Who do you think got this entire operation off the ground? Research like this doesn't fund itself, you know. Yet everyone looks down on me. But not anymore. Don't do it! I'm far beyond anything you could ever hope to become. Shit. I just had an extreme makeover. Okay, are you ready, partner? Chris, status report. What's آه انك Yeah. Piece of Get shit. out of here, Josh. It's too dangerous. روح روح روح، هاد dangerous for you. Understood. Just try not to get yourself killed. ايش الطلق ذا؟ ايوه اي. ايه. حيجي من الجهة الثانية. ايوه. اعتقاد بس. اوه، ورا ورا. يا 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 لا، لا، يا لا، يا. لا. ليه انا بس اللي ايش سوى اتمسك؟ فيك لما شالك؟ يا بس عورني. الله سامعك، بس قاعد يصرخ لما شاله. لا لا، حاول بال sniper اقدر اجيب. يا سلام. تعور. ياهو ياهو، ايش الحوالة اللي فيه؟ اوه والله قرب يجيبني. يا خلاص. يا اخي اجرب ال RPG يا اخي، والله صعب شوية. ايوه صعب مرة. ضغط. تعال لي. مشكلة ضغط ورانا. استنى. يلا، ومرة يكون على قدام يمشي يسوق امه، دحين واقف. اوه جات عليك كفو. انا عندي فكرة، بس استخدم الرشاش عشان اقص الاطراف هذه. ايوه بعدين اذا طبعا. طلع نفسه الحوت استلمه بال sniper. يلا يلا. انا استخدم ذا من طرف. شلت اثنين كفو يا انا. سلام، كأنه صرخ. تقول لي بس بدون صوت، كاتب ولا إيه. وين وين؟ لا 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 لا. هيا ده. الحين كل اللي عندك البلاوي كلها نزلها فيه. موت يا ابن اللي ما بقاعد. هذا ولا ده؟ هذاك الورع حقنا ولد سالازار. يا اخي كم مرة اضغط ما بيجي، والله انا حمار. اوه سالازار هذا كريه مرة. يا عم نشوف. شيل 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 اللي على اليسار عندي. اوه هذا قرب يشيلني. انا انتظر الطرف هذا. ايوه انا نتفت اللي عندي. اوه اخيرا تفاديتها. تخيل بالسكين بسوي شيء فيه. اي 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 اي. بشيل اللي عند كفو يا مات. سلام. اكل نفسه خلاص الوحش. احسن. Tell me what you're planning to do. Damn Excella! I guess I wasn't worth the good stuff. Excella? Where is this facility? Answer me. What is the Ouroboros project? BSAA. Wow, you two are just on top of everything, aren't you? The balance of the world is changing and you're completely oblivious to it. What's changing? What are you talking about? Is it the Ouroboros project? Is that it? No one can stop it. Ouroboros is about to change everything we've ever come to know. Chris! Chris? You're Chris. What's so funny? How do you know about me? All your answers await ahead, Chris. In that cave. If you can survive long enough to get them. Dying's not so bad, but it's not going to change anything. You're still screwed! We're wasting time here. Chris! Poor bastard. Now what? We keep going. مشكلة ذا خويك. ايش ده؟ جن شاحن هيك كان فيون لايبرري. اوكي. وصلنا لنهاية المقطع. لا تنسون اللايك والسبسكرايب. وبس. نهاية مرة سريعة، لا ما ينفع بسوي كذا. مرة تعيس أنا. إيه. لا لا تنسوا سبسكرايب. إيه. بس. لا تنسوا اللايك والسبسكرايب. وصلنا لهذا المقطع، وانشروه عند اصحابكم زي كذا، وظبطونا من نشر وزي كذا وبس. مظبوط ولا عيد؟ لا عيد، ايش الخاتمة هذه؟ بس. لا تنسون طبعاً اللايك أنا أختم. والسبسكرايب. اسكت. لا تنسون اللايك والسبسكرايب، وانشروه عند اخويانكم وزي كذا، وظبطونا.